Malir ۾ Pakistan fisher folk forum پاران زمينن تي قبضن خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. سيد محمد علي شاهه، فريد بلوچ، ممتاز عمراڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ ڪورنگي فشر هاربر جي مک گيٽ آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو ويو. ان موقعي تي اڳواڻن چيو ته چشما ڳوٺ هڪ قديم مهاڻن جي وسندي آهي، جنهن جي زمين تي هاربر انتظاميا زبردستي قبضو ڪري پئي. هنن چيو ته هاربر انتظاميا ڳوٺاڻن کي پنهنجي زمين تان زبردستي بيدخل ڪري ناانصافي ڪري پئي. اڳواڻن چتاء ڏنو ته هاربر انتظاميا ڳوٺاڻن سان ڏاڍايون بند نه ڪيون ته احتجاج جو دائرو وڌايو ويندو. صاحب یہ بتائیں آج کا احتجاج کیا وجہ صاحب. یہ آج کا احتجاج چشمہ گوٹھ کے مکینوں کا ہے جس کو کورنگی فش ہاربر اتھارٹی مسمار کر کے ان کو اپنے تاریخی زمین سے تاریخی گوٹھ سے بے دخل کرنا چاہتی ہے اس کے خلاف یہ ہماری احتجاجی ریلی تھی جو احتجاجی ریلی چل کر یہاں پر کورنگي فشريز هاربر اٿارٽي ڪي مين گيٽ ڪي آگي ڌرنا لگا ڪي بيٺي هوئي هين. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ عوامي آواز ڊاٽ بي ڪي.